اڄ ڀلا اهو ڪونجن ڪاڏي قطار کڻي ڪئي آ؟ ڇو پڦي، ڪونجن جون قطارون ڏسي ڇڙي وئي آهين ڇا؟ ٺهيو هاڻي ٺهيو ڇوڪر، توهان کي ڏسي ڪري مون کي ته پنهنجي جواني ياد اچي وئي. توهان سان ڀلا ڇو ڇڙندس؟ امان، پوء تون ائين چئو ته ڪونجن ڪين قطار ۽ منهنجو جيء ٿو جهري. ڪاڪي ڍڪڻي، تنهنجي جواني ۾ توسان ڪهڙيون ڪونجون قطار ۾ هونديون هيون؟ ڪهڙيون ٿي ڳالهيون ياد ڏيارائين. جڏهن منهنجي جواني هئي نه، تهان ته ٻه ٽي ڄڻيون هو. اسان ته الائي ڪيتريون هونديون هئسين. هينئر ته ويچاريون ڪي مري ويون، ڪي الائي ڪاڏي لڏي ويون. ڪي ته ويچاريون سورن ۾ پئي ٿيون گذارن. بس الله کان اها ئي دعا آهي ته توهان کي ڪو ڪوسو واء نه لڳي. آمين پڦي آمين. اسان وڃون پيون مجيري جي گهر. اڄ ٻڌيو آهي ته اتي مهمان اچڻو آهي. ڏسون اتي ته ڪهڙيون تياريون ٿيون هلن. مهمان ته ايندو ٻاهر ڪين گهر ۾ ايندو مجيري جي. ڀلي مهمان ٻاهر اچي پر گهر ۾ ته ڪا چون چون هلندي نه اهو ٻڌي اچون. اتي ته اها چون چان ڪانه هوندي. ها باقي مائي ٻائيء جون هي ٽانٽا ٻڌي اچو. جڏهن مال ڪنهن به ڍڪيا آهن ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي. هلو. ڇوري وتندي رڳو رلندي باهه لڳي. ڪاڪي ڀلا شام ٿي وئي آ، اڃا تائين مهمان نه آيا آهن ڇو؟ ائي امڙ، اهو شهر ڪو ويجهو آهي ڇا؟ ڪاڪي، ڪاڪو کڙپيل ته منجهند جو ويندو آهي، وري موٽي ايندو آهي. اهو شهر ناهي ويندو، رڳو پڪي تي ويندو آهي. ڪاڪي، ڇا پڪو ٻيو آهي ۽ شهر وري ٻيو آهي؟ پڪي تي ٿورا دڪان آهن ۽ ڪجهه هوٽلون به آهن. پوء اتان کان ماڻهو لاري ۾ چڙهي شهر ويندو آهي. اسان الائي ڪڏهن شهر گهمنديونسين يا ته هن جهنگ ۾ ئي مري وينديونسين. ائي امڙ، اڃا اسان ئي شهر ناهي ڏٺو ۽ هليون آهيو توهان شهر ڏسڻ. ڪاڪي، توهان جي وقت ۾ امان چوندي هئي ته هي دڳ به ڪونه هوندا ها، جيڪو پڪي تائين پهچائي. هاڻي ته گهڻي سهولتون ٿي ويون آهن. پهريان پڪي تائين ماڻهو هتان کان پنڌ ويندا هيا. هاڻي کڙپيل جو ٽانگو آهي، جنهن تي چڙهي ماڻهو پڪي تي ويندا آهن ۽ منجهند جو واپس موٽي ايندا آهن. هل ڪاڪي، ايترو پنڌ؟ هائو امان، پر اسان جا وڏڙا شهر تائين پنڌ ويندا ها، جنهن کي ٻه ڏينهن ۽ ٻه راتيون لڳي وينديون هيون. ۽ هاڻي مجيري ڦٽڦٽيء کي ڌڪا ڏياري شهر ٿو وڃي پڄي ۽ واپسيء تي هٿ ۾ ڪاهيو ٿو اچي. ڪاڪي، پوء هڪ ڏينهن اهڙو به ايندو، الله ڪندو ته اسان سڀ شهر وينداسين. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.